بڑی مہربانی، خاموش۔ اچھا رکھ جا۔ کیا آکھے؟ او توجہ، خاموش بھائی۔ کہ او ویلا یاد ہے ݙینہہ جو لہہ ویندا ہا، تیکوں آہدا ہم ونڄ، توں نہ ویندی ہاویں۔ او ویلا یاد ہے ݙینہہ جو لہہ ویندا ہا، تیکوں آہدا ہم ونڄ، توں نہ ویندی ہاویں۔ او سر رکھ میݙا اپݨی توں جھولی دے وچ، میݙے والاں چ انگلی پھریندی ہاویں۔ کیا بات، کیا بات، کیا بات۔ او ویلا یاد ہے ݙینہہ جو لہہ ویندا ہا، تیکوں آہدا ہم ونڄ، توں نہ ویندی ہاویں۔ او سر رکھ میݙا اپݨی توں جھولی دے وچ، میݙے والاں چ انگلی پھریندی ہاویں۔ اور تیݙے بھولے بھنݨ کیتے رس پوندا ہم، کڈھ کے گدڑیاں میکوں آ منیندی ہاویں۔ او میݙے بارے کتھائیں کوئی سازش تھیوے ہا، گھروں بھڄ تے میکوں ݙسیندی ہاویں۔ ہائے، کیا بات، کیا بات۔ اور توں جو اے ڳالھیں کن پچھوں سٹ کے سڄݨ، تہوں چئوں چوݙیں دے وچ ہے ٻولی ماری، وے تیݙا غیر اچ ٻہہ کے کھنگورا مرݨ، اے کھنگورا نہ ہا، میکوں گولی ماری۔ ہائے ہائے، کیا بات، بہت خوب۔ اور ہک شعر، مہربانی سر، ہک شعر دھوڑے صاحب دی نذر، چونکہ اڄ دی اس محفل دی زینت، اس محفل دی شان و شوکت، اور جس دی وجہ توں اساں سارے پنڈال وچ موجود ہاں، خوشی توں جھمراں پا رہے ہاں، ہک قطعہ جناب دی نذر کر رہے ہاں۔ پروفیسر علی رضا۔ جناب پروفیسر علی رضا صاحب۔ بہت خوب۔ ہارون پا ونڄیا۔ ہر شے بھل ونڄا ہے، ہر شے بھل ونڄݨی ہے، لیکن اے یاد رکھا ہے کہ توں چند جے کر چکور ہائیں، میں وی تھل دے ہاں دی ہواڑ ہاں۔ ہائے ہائے۔ توں چند جے کر چکور ہائیں، میں وی تھل دے ہاں دی ہواڑ ہاں۔ جتھوں ہٹ ڳیا ولیا نمی، جتھاں ڈٹ ڳیا تاں پہاڑ ہاں۔ کیا بات، کیا بات۔ او تیݙے راہ تے ہاں تاں حقیق ہاں، تیں اچھل سٹے تاں کباڑ ہاں۔ او توڑے بے نوائی دے محل تے ہم، کیا بات۔ تیݙے نوکریں دی لتاڑ ہاں۔ او توں ستا ستا کے نہ تھک ونڄیں، جے میں اف کراں تاں کراڑ ہاں۔ کیا بات۔ تاڑی ہوݨی چاہیے، حوصلہ افزائی۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ جیو، جیو۔ اوئے تینوں کنڈا لڳ پوے آ پیراں تے، پیراں تے ہتھاں نال کڈھیندا میں ہاویں۔ ہائے ہائے۔ مس، مس بجاؤ۔ مس، مس بجاؤ۔ تینوں کنڈا لڳ پوے آ پیراں تے۔ او تینوں کنڈا لڳ پوے آ، او پیراں تے ہتھاں نال کڈھیندا میں ہاویں۔ کیا بات۔ او تینوں ذرا کوئی اچا جیہا ٻولے آ، بھائی اڳوں ولدے ݙیندا میں ہامی۔ او توں تاں اپݨے آپ نوں ڄاݨدا ہی نہ ہے۔